أن نشاهد فيها الأهداف ونشاهد فيها الأداء. نتمنى أن نشاهد الأشياء الجميلة مثل ما شاهدناه في مباريات الشامبيونز ليج. لا أريد أن أبالغ. تحية عن هذه الجولة. لعبت اليوم بداية من 4 مساء على ملعب 20 أوت بالعاصمة بين نصر حسين داي ووفاق سطيف، وانتهت بتعادل سلبي 0-0. كنا نتمنى أن الجحر هذه المرة مع هذه البداية من أولمبي المدية. هذا الهدف سيعطي أشبال المدرب توفيق روابح القوة. هذا بوسالم يدخل، ولكن الالتفاف عناصر أولمبي المدية يصعب من المأمورية. هاي هجمة مرتدة أخرى، هل يلعبها لكنه يتأخر في الموضوع على الأرض. يبحث عن فتح اللعب على الجهة اليمنى، انطلاقة دائما يحتفظ بها، يعود إلى الخلف بوسالم، ثم في الوسط لشريفي. شريف الجولة 27 من المحترف الأول. باقي النتائج كلها متعادلة ب0-0. هذا بن يحيى طويلة باتجاه بن موسى. صعبة هذه الكرة إلى التماس بعد التدخل من مختار بن موسى. طويلة باتجاه الأمام، بن غيث لم تصله، ومبدأ الضمان من لاعب أولمبي المدية رياض في المكان المناسب. يلعب سيرة مع أبو سالم لعبد الحفيظ، لم يصل على هذه الكرة. شريف أردوان على الأقل عتبة النقطة السادسة و30، وهي نصر حسين داي شباب قسنطينة بنسبة كبيرة. شبيبة الثورة ب37 نقطة ومتفوقة اليوم. مازال من عمر المباراة الكثير. مدينة الجزائر ب39 نقطة. نعود لهذه المباراة التي ما زالت فيها النتيجة على حالها، وما زال فيها حفيظ يصد شبه شاغرة، لا امتلأت عن آخرها، وينتظرون سيلتحقون المعنيين يعني بصلاة التراويح. فكرة رمضان مبارك. الكرة براسه تعود لبن موسى، يرفعها في استقبال ديمبيلي، وكأنه أطولهم، وكأنه برج مراقبة، وكأنه صمام أمان في دفاع في شبيبة الثورة. طويلة الكرة لها الدفاع بكل راحة وبكل رزانة وبكل برودة أعصاب، يلعبها على الجهة اليمنى. يراوغ الاتحاد في البحث عن هدف التعادل وإبارة بهذه الراسية، ولكن ديمبيلي هو المتفوق. برجو مراقبة في الخلف، برجو مراقبة. ثنائي محور دفاع فريق أولمبي المدية. غالق وبن خماسة، الحكم ما يقول ولا شيء فعلا. انطلاقه في مرتعب مدافع اتحاد الجزائر. الكره باليد بعد هذه الكره، كره التعادل، كره التعادل بعيده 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 بعيده. سنشهد الجزائر الشباب متفوق بهدف مقابل 0، وشبيبة الثورة متفوقة بهدفين مقابل هدف أمام مولودية الجزائر. ولكن يبقى فريق أولمبي المدية أسس في سنة 1945، كلها فرق عايشت الفترة الاستعمارية، وكلها فرق في المرتدات التي تضغط بها على اتحاد الجزائر. يا سلام، ضاعت فرصة أخرى على اتحاد الجزائر، وبالأحرى السعيدي. مباراة الدقيقة تقريبا 40، وما زال التفوق لأولمبي المدية بهدف مقابل 0 أمام اتحاد الجزائر هنا بملعب عمر بن وزداد. المباراة متعادلة. إبارة يلعب مع بن غيث مزيان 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 مزيان، ضربة جزاء. لا، حكم المباراة ما قال ولا شيء. حكم المباراة ما قال. الملاعب التي تتوفر فيها الأضواء الكاشفة كيف لا، والتي أقصي بثلاث منافسات إفريقية وعربية وكأس الجمهورية. المباريات الأخرى التي تلعب في نفس الأثناء أكيد بحسابات
البقاء وحسابات اللقب وصراعات المراتب المؤهلة للمنافسة الإفريقية. سيكون واحد من بين ربما الفرق التي أحدثت يزيد شهر يعود يرجع يعني اليوم، وكأني بهذا الدفاع مصمم على عدم السقوط أمام اتحاد الجزائر. شبيه أولمبي المدية المتواجد هنا خرج في الدقيقة 30 بالبطاقة الصفراء الثانية. الحمراوة يأملون حطموا الرقم القياسي في عدد الآن يهللون ويطبلون في هذه السهرة الرمضانية لأن فريقهم بدأ يستعيد التوازن. فريق اتحاد الجزائر عنده حمراء في كرسي الاحتياط، وزواري وعرجي وكودري وبن حمودة والعرفي منصور الحارس. عاتي الكرة في الشباك. المباراة مفتوحة على كل الاحتمالات وأصبحت سجال على الفريقين، فريق يهاجم والآخر يهاجم. إبارة مليلة لم تنطلق إلى غاية اللحظة. هاي الكرة من هناك لاتحاد الجزائر. اتحاد الجزائر هاي التوزيعة في القائمة الثانية بنغية بعيد المدية في مباراة الجولة 27 من المحترف الأول. الكرة من هناك في مسافة شاغرة ومساحة وفضاء وشارع وتوزيعة من بن موسى مختار. المباراة الأخرى متأخرة ب20 دقيقة لم تنطلق بعد. الانطلاقة في المرتدة عبد الحفيظ لم يتعب بعد، يطلب في الكرة والتخيل التي لم تعطي فقط لألوان هذا الفريق وإنما للكرة الجزائرية بصفة عامة. الكرة من أن تخدم الضيوف أكثر من أن تخدم أصحاب الأرض المطالبين إن أرادوا الحفاظ على الصدارة أو على الأقل المنافسة على اللقب في مرحلتها الثانية. المراوغة الجميلة من دفاع الاتحاد من هناك إلى التماس أو مباراة جميلة، مباراة حضر فيها الكرة، حضر فيها التنويع في الهجمات والاحتفاظ خاصة بالكرة من الجانبين وعدم تضييعها وما فيش دي فريق رائع دفاعيا، ولو أن اتحاد الجزائر هو الفريق الأحسن هجوميا في بطولة هذا الموسم ب 41. قائد الفريق رائع جدا هذا اللاعب عدادي، هريات ساقطة على أرضية الميدان، يريد أن يمتص حرارة لاعبي اتحاد العاصمة. تمر على الجناحين وفي الكثير من الأحيان أيضا محاولة التوغل هكذا. الحكم يعود للخطأ فعلا. الحكم فريق نادي بارادو الذي ما زال متعادل. اتحاد الجزائر يعتقد بأنه مباراة اليوم هي الكرات التي تمكن من خلالها اتحاد الجزائر من إسقاط دفاع فريق أولمبي المدية، هي الكرات التي لعبت في الوسط، في وسط الدفاع، في وسط منطقة طويل القامة. الثنائيات هي التي بإمكانها أن تسقطه. وفعلا في شبيبة الثورة الجمهور يستمتع بمباراة كبيرة. مولودية بجاية 44 هدف وتلقى 25 هدف بهدف اليوم، فيما الأولمبي الذي عليه أن يستفيق في الجولات الأخيرة أمام نصر حسين داي في الجولة المقبلة ثم بعدها يتنقل. Hier, avant-hier, avait participé à un bureau fédéral. Des informations au cours de ce match, il me les a refilées, c'est très bien, je le remercie. Alors voici donc de 30 déjà de jouer, vous le savez, de gauche à droite le MCO et puis de les blancs de votre à gauche les qui ne sont pas très dangereuses de la part des poulains de Cavalli. Je le rappelle, Jean-Michel Cavalli, 60 ans du jeu, mais néanmoins on attend la première victoire et celle-là serait importante aussi bien pour le Médéa que pour le MC. Donc
possible lors du match de quart de finale retour face au CSC. Il a sorti au moins 5 buts. Une passe sur Elamia qui sont très bien sur le poteau de penalty. La tentative de reprendre de la tête de Neji n'a pas abouti. Il était légèrement en retard sur cette action. Sur le terrain, évidemment, les joueurs ne sont pas décontractés. Ils pensent au résultat déjà depuis plusieurs jours même. Exactement, Faisal. Et on aura remarqué que 2 joueurs simplement parce qu'ils ont raté 2 pénaltys, dont un très fantaisiste. Et c'était 2 balles de match pour la qualification du MCO qui ont été ratées. Et c'est normal donc. Mekawi, fidèle à ses tendances offensives. Sebah, il revient sur Mekawi qui a lancé son milieu central avec une tentative de dribble. Très mauvais choix, la tentative de vouloir dribbler un camarade. Neji en profite. Ça c'est pas dans l'intérêt de son équipe. Et ça casse évidemment la physionomie offensive de ses camarades. Exactement. On le sent d'ailleurs qu'il perd beaucoup de balles. Et puis on le sent là. C'est pour ça qu'il joue avec beaucoup de prudence. Il joue avec le fil du rasoir, comme on dit l'expression. Ils ont besoin de points. Allez, un ballon maintenant pour les garçons de du Mouloudia, mais ils sont bien en place jusqu'à présent. Jean-Michel Cavalli qui va certainement s'égosiller durant ce match. Écrite Mohamed Amin, âgé de 26 ans. L'ancien du net de Hussein D, évidemment. Voilà un bon centre et hérité d'un carton jaune, un très beau coup franc, très intéressant de toute manière, avec un ballon sur le point de pénalty qui a failli là aussi être dévié. Moi, c'était entre Batna et Khanchla. C'est Batna. Alors on y va pour la wilaya où est né notre bon joueur Kaïs. Je vous précise encore qu'il est âgé de moins de 21 ans. Il vient... oui. Non, mais il essaye d'organiser. Tout le temps, il est en train d'organiser. Il ne fait pas... Il ne transmet aucune passe à l'emporte-pièce. Et là, bon... L'attaque à partir de la défense, il ne faut pas perdre la balle. Il ne faut pas perdre la balle. Ça, c'est impératif pour l'équipe, pour qu'elle puisse progresser. Donc, si on perd à chaque fois, par exemple, ce genre de balle, à partir de balle, une fois que, parce que là, on a de l'espace. Une fois arrivé dans la dernière phase offensive, là, il y a des espaces qui vont être réduits. Beaucoup plus de la part de Hlaimia sur le flanc droit, de la part du Mouloudéen, et beaucoup plus sur une erreur individuelle de la part de Assi pour permettre. En tous les cas, on remarque le désir des joueurs du Mouloudia de travailler. On le voit, mais ça ne marche pas vraiment. Plasmo, il a toujours évolué au sein du Mouloudia. Très mal centré, mais attention à la défense qui n'a pas réagi de manière très sûre. Le ballon qui est récupéré par Sebah tout à l'heure. Depuis 3 ans, depuis qu'il a quitté, beaucoup de ballons qui maintenant arrivent à dépasser la défense de Médéa en contre sur l'attaquant du Mouloudia Club de Han. Le Mouadden quand même qui a reçu un ballon de côté droit, il a essayé de pénétrer, il a essayé de dribbler Dembélé. Contact entre les deux, Dembélé face à Al-Mouadden, il n'a pas réagi. Allez, encore un déboulé sur le flanc gauche, cette fois-ci de la part de nouveau promu qui prend la place à Toumi. Il a raison, le coach Jean-Michel Cavalli, parce que Toumi a été très moyen, il était transparent même parfois, et puis
Gertil qui a fait ses preuves dans plusieurs matchs. Attention, très très bon centre sur Neji. Là va chercher le support. Alors le soutien, le centre maintenant, il aurait dû frapper le ballon. Youssef, 24 ans. C'est l'un des promus de la formation. Il faut retenir ce nom. Dans le championnat national, il va certainement attirer les attentions. Il était très bon dans les passes verticales en direction des partenaires. Je crois qu'il y a eu un changement dans le dispositif. C'est pour ça qu'on voit Riyad beaucoup plus offensif. Je crois que c'est des consignes de la part du coach. Il sort titulaire déjà d'un avertissement. Beaucoup d'engagement et par la suite, ils peuvent jouer sur les nerfs. C'est la gestion de l'effectif, c'est la gestion du temps. Gestion du temps, surtout, il reste 25 minutes pour cette fin d'une rencontre qui est pathétique, même avec ce score, elle est pathétique. Regardez que c'est bien fait de la part de Mansouri qui a... Il met de la pression devant le but avec cette balle, très bien frappé, oui. Moussalem sur en revoit. Et puis il y avait la tentative de Sepper qui venait de 8 ans exactement. Voici le contre, ils sont 4 joueurs au milieu du terrain, plus Neji au centre. Il a un peu trop tardé pour décaler le ballon. C'est Benamara qui a fait un très mauvais choix. Il a trop attendu, il a donné l'occasion aux défenseurs de revenir en groupe. En tous les cas, Khaldi, il y a eu récupération de la part de Benamara. Il a quand même accéléré. Il a remonté la moitié du terrain. La moitié du terrain, mais c'était très très mal joué. Donc il fallait fixer. Dans sa transmission. On joue d'une manière un petit peu. On joue pas de la même manière parce qu'ils vont comme ça, ils vont faire le marquage sur des corners stéréotypés. Exactement. Donc il faut. Il a été titularisé d'emblée face au CLC par exemple. Là aussi un bon coup à jouer, manqué une nouvelle fois grâce à la solidarité, bon, même si elle n'a pas été vraiment mise à rude épreuve, mais le peu de travail qui lui incombait aura été Hamza directement. Non, c'est très bien joué, il nous a pris oh, c'était bien fait le but incessante. Alors maintenant les joueurs de Ousril, leur coach circonstanciel, vont se déployer parce qu'ils n'ont pas essayé, ils n'ont pas cru dans leur capacité offensive. Ils ont laissé le Mouloudia d'Oran jouer totalement à la deuxième mi-temps. Et voilà ce qui devait arriva bien évoluer sur les bords de la mer Baltique avec la Lettonie pendant 1 an. Il est arrivé en janvier dernier. داخل منطقة العملية تبقى لمصلحة الوفاق. الكرة مرفوعة وتدخل الدفاع وإبعاد الكرة عن طريق بن علي هو الذي أبعد الكرة في محور دفاع فريق أولمبي. ربما بنوح قام بعملية الإحماء لأن بوغلمونة هو الذي تعرض لإصابة وفي الوقت في محاولة وسهلة للحارس السعيدي. قلت بنوح عملية القيام بعملية الإحماء حتى اللاعب يدخل وهو في كامل الجاهزية. طبعا شيء طبيعي عندما يكون هناك احتكاك او اصابه خوفا من جابوا سددها وجانبيه وفرصه اخرى ضاعت على الوفاق. تعددت الفرص ولكن الوفاق لم يستغل سوى واحده منها. تمكن بوغلمونه من فتح مجال التهديف. رد فعل فريق اولمبي المديه لم يكن كنا نعتقد انه سيكون اكثر. الهدف اولمبي المديه ربما الهدف المبكر اثر على اللاعبين. تبقى لمصلحة الأولمبي مع ذلك يواصل ويتحصل على ركنية وهي الركنية الثانية. بعوش ما صعدش بعوش هواري لم يصعد إلى الأمام ثم الانطلاقة لمصلحة الوفاق
دخول داخل منطقة العمليات، البحث عن المراوغة من جابو، دائما عنده الكرة، سيوزع الكرة، يفضل المراوغة ممتازة منه، يرفعها هذه المرة في القائم الثاني لناحية بوك المدفع أولمبي المدية. طبعا لكن طريقة الاستراتيجية اللي انطلاقة مرة أخرى من بوك المونة، الحكم يقول في خطأ، الحكم النظار يقول في خطأ، ولكنه تألق في إبعادها. وفرصة أخرى، كثرت الفرص أمام عناصر وفاق سطيف، تبقى النجاعة غائبة لحد الآن أمام فريق أولمبي. وقراوي هل سيسدد أم سيمرر؟ يحتفظ بكرته لأن رفيقه فقد توازنه، ضاعت الكرة على قراوي، ثم الانطلاقة من جانب فريق الأولمبي المدية. عدادي وصل كرته بدران عبد القادر يسترجع هذه الكرة، قوة التوغل، قوة الانطلاق، يمر أمام لاعب فريق أولمبي المدية، ثم تضيع الكرة أمام تكتل من منطقة عملية الحارس زغبة إلى منطقة الحارس سعيد. طبعا صعب لأنه عمل تقريب يعني بدران غريب جدا، يعني أنا نشوف يعني أن يمكن على هذا المستوى ما يكونش أشياء مثل هذه. سامر ومحاولاته في وسط الميدان، ثم العودة إلى الوراء، كرة من بوسال مروان، لكن عشوائية هكذا صعب يعني أن كرة مثل هذه. يسترجع الوفاق أكثر خطورة، ثم الانطلاقة داخل منطقة العمليات، الحكم يقول في خطأ، الحكم يدهم الياس. انطلاقة ما فيش وضعية تسلل هذه المرة من جابو، انطلق جابو انطلق داخل منطقة العمليات، جابو في السلسلة من المراوغة بهذا الجانب الفني. السبب لماذا؟ لأن الفريق الخصم وهو أولمبي المدية يعني هو اللي خلى المباراة تمشي بالطريقة هذه، يعني هذا ينقص يعني من المساحات. لماذا؟ لأن الوفاق قاعد يصول ويجول والمساحات موجودة ويلعب كأنهم مثل ما كنت تشير أنها كأنها مباراة ودية صراحة. لماذا؟ لأن الفريق يعني فاتح الملعب كله، يعني مو بالطريقة هذه. ممكن عمال يغير ناحية رفيقه على الجهة اليمنى، تبقى لفريق الأولمبي، تصل لعدادي، هل سيصوب عدادي؟ يبحث عن رفيق الكرة ضائعة هنا في اللحظة هذه، في اللقطة هذه يعني اثنين كانوا 2 لاعبين من الوفاق ضد 6 لاعبين من أولمبي المدية، وتوصلوا قوة، ما عندهم قوة ذهنية على أساس أنهم يكون عنده يعني وحتى قوة ذهنية والرغبة في ما يكونوش سلبيين. فهذا يعني دليل 2 ضد 6، نادر جدا أن 2 يتغلبوا على 6، نادر جدا. لكن هما بالرغم من هذا توصلوا، كان ممكن حتى يعني لو ثبتت الكرة يعني الباس الأخير كان ممكن يجي منه خطورة. المستوى تاع أولمبي المدية، لكن نقول دائما أن ما عندهم هذه القوة الذهنية أنهم ممكن يثبتوا نفسهم، لأن ولا شيء تلاحظوا في المباراة يعني في هذه حتى 40 دقيقة الأولى. محاولة ما يلحقش عليها غشة، التدخل الدفاع بوغلمونة، البحث عن المراوغة، دائما يدخل داخل منطقة العملية، سهولة المرور من بوغلمونة، يحافظ على واري رفقة بولتواغ، وجابو كانت أمامه فرصة إضافة هدف ثاني ورفع رصيده من التهديف أمام فريق أمن العين مليلة. سجل أهداف رائعة اليوم. محاولة من جانب فريق أولمبي المدية، تدخل من غشة على مرتين، تعاود ترجع له الكرة من جابو، يحط كرة ناحية رفيقه، هل يلحق عليها بوغلمونة؟ هل يلحق عليها بوغلموني؟ دائما في مراوغاته، هل يتمكن من المرور؟ هل يتمكن من توزيع الكرة بطريقة جنسية تصطدم بالمدافع وتبقى لمصلحة فريق أولمبي المدية؟ والصعود خاطف وسريع، ولكن بعيدة تماما، الأولمبي المعاقب بلقاء دون جمهور اللقاء القادم. تزيد من متاعب فريق أولمبي المدية، وكان من متاعب الوجود من جانب عناصر وفاق سطيف، يقوم باسترجاع الكثير من الكرات، المراوغات وتوزيع كرات ناحية رفقائه. محاولة من غشة داخل منطقة العمليات وتدخل الدفاع، الدفاع تغطية دفاعية ممتازة هذه المرة قبل أن تصل الكرة. بس على الشوط الأول، فنظن يعني أن الوفاق لم يستغل يعني هذا كل الفرص هذه كلها، وهذا دليل على تفوقهم يعني ميدانيين، لكن نتيجة يعني تعتبر 1-0 يعني. إشارة انطلاق المرحلة الثانية التي ستكون ربما أكثر خطورة وأكثر ضغط على عناصر فريق أولمبي المدية الذي يحاول تعديل النتيجة لأول
الكرة لضراوي زكريا الجهة اليمنى. روابح توفيق يواصل توجيه لاعبيه من على خط التماس. بالنسبة للمدرب توفيق روابح في مباراة صعبة ويعول عليها كثيرا تحقيق نتيجة إيجابية أمام فريق وفاق سطيف المتفوق في النتيجة، وبدران يتفوق. مراوغة جميلة وتدخل الدفاع. استرجاع الأولمبي الضغط من عدادي يغير تماما، يوصل كورتو لبوسالم. بوسالم يرفعها أرضية داخل منطقة العمليات وخروج موفق لزغبة. هذا الشيء اللي ما كنا نلاحظوا فيه في الشوط الاول. نلاحظ الحين بالنسبه للوسط اصبح يعني فيها اربع لاعبين. نعم حتى الخطوط قريبه. شوف حتى التمرير يعني الحكم يعلن عن الخطا ثم ينطلق دراوي عوده عدادي، ولكن ضاعت الكره. ثم الانطلاقه بعد تدخل من بورتواغ، الانطلاقه من سامان يرفع كورته طويله ناحيه رفيق، ناحيه مطراني مقطوعه على تدخل الدفاع. دراوي في وسط الميدان تفوق من سامان ثم من رفيقه مرة أخرى بوسالم. سامان كرته قصيرة جدا وبوسالم يتمكن من استرجاع الكرة، ضاعت منه. الحكم يقول فيه خطأ. الحكم يقول فيه خطأ. عودة ناحية رفيقه اللي داخل منطقة العمليات لكن ضاعت منه. ثم الانطلاقة في وسط الميدان في عدد كبير من العناصر الأولمبي كما نشاهد في الصورة في وسط الميدان. عودة سريعة الآن، أصبح عناصر الأولمبي يعودوا بسرعة إلى منطقتهم من أجل التغطية الدفاعية واسترجاع الكرة وبناء هجوم انطلاقا من منطقتهم. طبعا هذا الشيء اللي كنا نتكلم عليه بين الشوطين، أن كانت يعني غياب كلي في الشوط الأول بالنسبة للاعب. الانطلاقة ضاعت على جابو، تبقى لمصلحة الأولمبي المدية. سامر ضاعت منه، جابو يحط كرة. اللاعب بورتواغ ممتاز في استرجاع هذه الكرة ناحية بوسالم، يدخل في الوسط حافظ على كورته في صراع مع الفرحاني، يتفوق ثم يرفع كورته خلف رفيقه لكن خمس إلى تماس. كاد يعدل النتيجة بهذه الكرة الثابتة. ثم الانطلاقة من جابو، التغطية الممتازة من بوسالم، حافظ على كورته وزع ناحية رفيقه من بورتواغ. ثم الانطلاقة بكرة طويلة على الجهة اليسرى. هي تعتبر إيجابية بين يعني الشوط الثاني. هذا حقيقة أداء مغاير تماما للمرحلة الأولى من جانب فريق أولمبي المدية، اللي في الوقت اللي فيه تمريرة من جابوا ناحية رفع من سامر لاعب سابق لشباب قسنطينة. ثم الانطلاقة وخطأ وتدخل قبل توغل اللاعب الفرحاني الآن في دفاع فريق أولمبي المدية. صعب الأمور كثيرا على دفاع فريق على هجوم الوفاق. وبوسالم بذكاء ضغط عليه، الحكم يقول في خطأ. وحقق الكثير من الألقاب مع فريق وفاق سطيف أمير قروي قبل أن يتنقل إلى مولودية العاصمة ويعود. مقاما محمودا الذي وعدته. مروان في استرجاع هذه الكرة سريع جدا فريق أولمبي المدية. هل ستأتي تسويبة وبعيدة تماما؟ فعلى هذا يعني لاحظت حتى بالنسبة للتوفيق روابح كان يلوم كثير على لاعبه، يعني كان أمامه تصويب أحسن من عقب الكرة، لكن هو اللاعب تصرف بالطريقة هذه كان يفكر هو بسرعة. يعني ربما اللاعب ما فكرش تدخل قوي، دخول بكير وقوية جدا في كل مرة عابرة لدفاع الخصوم، وسجل الكثير من الأهداف بهذه الطريقة وبهذه الكيفية بالتسديد من بعيد. احنا المدرب نبي نغيظ الشعار بالخطورة والشعار بعدم الاطمئنان. إذن دخول بالإعلام واللاعب بالإعلام واللي يدخل ورقة أخرى بديلة يوظفها المدرب رابح. كان واضح الأمر، كان واضح. وجابوا يتأسف ربع ساعة الأخير، أمور لم تحسم بعد في هذا اللقاء المثير والقوي. الركنية اللي كان ممكن يكون منها في الكرة الثالثة كان يكون منها تعادل، بغرار لهذا أنهم تفوقوا. أهم شيء الشوط الثاني تفوقوا في الوسط، وهذا شيء إيجابي. حتى صراعات في كل مرة. كورتو أو لا لاعب دراوي وتدخل قوي، الحكم يقول في خطأ. تدخل من بوسالم الآن، تصل الكرة لبوسالم الظهير الأيمن، ينتظر قريب منه رفيقه مطراني.
ثم الانطلاقه اللاعب ضاعت منه عمار بن علي، تبقى من بورتواق حتى رفيقه بوسالم، طويله من بوسالم لمطراني لا ما يتمكنش منها. امتصاص حراره عناصر فريق اولمبي المدية. طبعا حاولوا انهم يجلبوهم وينطلقوا بالكرات السريعه لانهم باقي الا الحل هذا بالنسبه لوفاق سطيف، لاعبي وفاق سطيف. ربيعي وفرحاني ولا احد في استرجاع الكره، اصطدمت بجانيت وعادت للدفاع. ولي بن عمار بن علي اليمنى تعاود ترجع مره اخرى لجانيت تسديده والعرض بصعوبه، ويتالق سعيدي زكريا في ابعاد هذه التصويبه من جانيت، تبقى لعدادي بكير والتألق من سعيدي زكريا في صد هذه الكرة. ثم الانطلاقة من جانب فريق أولمبي المدية، كرة مرفوعة في القائم الثاني وتدخل الدفاع بصعوبة قبل أن تصل كرة لفريق أولمبي المدية. الدقائق الأخيرة ازداد التخوف، مكش منها رفيقه ثم طويلة في وسط الميدان بسهولة. بوسالم حافظ على كورته وهريات. التفوق في الكرة الثانية دائما أولمبي المدية لانتشارهم الجيد في الشوط الثاني. سامر وبوسالم والبحث عن العرضيات، هي الكثير من الكرات العرضية لكن في كل طائف تنفذ بسرعة لفريق أولمبي المدية في الوقت اللي ما زال القروي أمير خارج أرضية الميدان. الوفاق يلعب ب10 لاعب علامة راح يرفع الكرة، لا ملقاش حلول كثيرة، فضل لعب الكرة مع بوسالم. أرضية جميلة تعاود ترجع مرة لي بالعلام يلمس الكرة والتغطية من دراوي وفرحاني، كورته طويلة تماما. لاحظ ان دائما عندما تكون يعني ان الفريق يلعب 10 يعني استنفذ كل المفروض هنا يتفطنوا يعني سوى الجهاز الفني او حتى بالنسبه للاعبين. يعني الوقت اللي فيه عرضيه لو سمحت وخروج زغبه مصطفى يتالق امام الجميع، صعب يعني لو ما تكونش كره ثابته صعب يعني حتى مشات. لاحظ تصل الكره لبوسالم يوزع ناحيه عدادي، يبعث تفاهم بينه وبين رفيقه، كانت مقطوعه هذه الكره لصوب عدادي ولكن عوده موفقه للدفاع في اخر المطاف، والا كانت الفكره جيده ناحيه عدادي. ثم الكره لسعيدي زكي 8 دقائق زائد 4 دقائق يعني وقت بدل الضياع. فيه المحاوله من جانب الوفاق، هل ستاتي بالجديد من جابه في اخر لحظه و être chamboulé le schéma tactique des deux coachs et en même temps quelles vont être les clés de la rencontre aujourd'hui. Oui, pour le terrain, Hakim, on ne peut pas certes presser le porteur du ballon, il faut mettre de la puissance et de l'engagement, il faut essayer d'être... Attention à cette touche pour l'Olympique de Médéa, c'est dégagé directement, premier corner du gardien, c'est Mohamed Zidrik. Ça démarre fort après seulement 1 minute 30 de jeu. Allez, premier corner pour l'Olympique de Médéa. C'est complètement dehors, non? L'arbitre. Attention, encore un ballon perdu, récupéré par Boudjarrar. Le centre de Jarrar, Beller qui rate la frappe. Et il y aura faute. 5 joueurs de Médéa dans le milieu de terrain. Et dans le schéma déjà prédéfini de Abdelkader Amrani, ils sont déjà 4 au milieu. Allez, attention à cette balle qui n'est pas sortie. Baller qui récupère là-bas pour le chef Briadi Belouzet. Baller qui va au pressing. Baller. Et que dit l'arbitre? Le plus dangereux. Et aujourd'hui, les premières minutes, on voit qu'il a beaucoup de... Allez, attention à ce ballon. C'est trop profond. Ça va sortir en 5,50 m. Surtout, il est très... Luis Dedi directement en touche en faveur de l'Olympique de Médéa. Idem aussi pour Bouchard. Depuis son arrivée au mercato, il a donné une certaine assurance, une certaine rigueur sur le plan défensif. Allez, la touche pour l'Olympique de Médéa. Allez, là-bas sur le côté avec Boussalem. Longue touche et Bouchard qui vient éloigner le danger. Allez, le corner, c'est Mohamed Zidrik du point. Il éloigne le danger. Ça revient dans les pieds de Boussalem, le centre de Boussalem. Et la défense. Zidjilali, Boussalem. Surtout, moi je parlais de cet arrière latéral gauche.
Baouch, oui, excellent joueur, surtout lorsqu'il s'agit de se projeter vers l'avant. C'est un joueur et c'est l'une des clés de cette équipe de Médéa. Et je pense que l'entraîneur du CRB a bien vu, a bien lu le jeu de cette équipe. Et il a tout le joueur Béchou du côté droit de l'attaque du CRB pour pouvoir bloquer justement Baouch et l'éviter de... Allez, attention à la contre-attaque, c'est Ayoud. Ils sont à 3 contre 3. Attention à la contre-attaque pour Béchou là-bas sur le côté. Béchou qui revient et qui va obtenir un corner, deuxième corner. Pour plutôt le premier corner des Belouizdadi. Allez, la touche pour Besseliou. Que dit l'arbitre? Eh bien, il y aura une touche pour Médéa. 15 minutes de jeu, toujours 1-0 pour le Shabab Riadi de Belouizdad grâce à ce penalty transformé par Sayoud, par Baouch, de gaucher. Par Baouch. Allez, Belalam a récupéré. Ballon qui va aller là-bas sur le côté pour le numéro 27. Boussalem qui perd le ballon. Une chose très positive du côté du Shabab, c'est qu'à chaque fois il y a un surnombre. Surtout dans les zones sensibles. On empêche le porteur du ballon de l'Olympique de Médéa d'avoir cette emprise sur le jeu, surtout dans la possession et dans la maîtrise du jeu. C'est clair, cette équipe essaye de déstabiliser cette... Il attend du soutien, Belalam, Samer. Allez, on revient derrière avec Boussalem. Et que dit l'arbitre? Il y a faute. Allez, Heriet. Ils doivent décaler, c'est eux qui doivent aller de l'avant et essayer de trouver le décalage devant et essayer de trouver les espaces. Et surtout cette disponibilité au niveau de l'axe défensif du centre. Rouabah Toufiq pour aller titiller cette équipe du Shabab Riadi de Belouizdad. Attention encore à cette action pour les Belouizdadi avec Sayoud. Ballon pour... Et il n'y a pas de faute, il n'y a pas faute. Ça fait l'affaire des défenseurs du CRB. Allez, ballon pour Bouchard, long ballon de Bouchard qui va aller chercher là-bas sur le côté Bousseliou. Et ça va sortir en 5,50 m. C'est très important de savoir ce qu'on doit faire lorsqu'on a le ballon et ce qu'on doit faire lorsqu'on n'a pas le ballon aussi. C'est très important de bloquer et l'empêcher d'aller de l'avant. Allez, ballon pour l'Olympique de Médéa. Les longs ballons, on va essayer de trouver là-bas sur le côté. Et Bouchard dans l'interception. Boulakhoua avec cette balle de Belair qui n'arrivera pas. Sayoud. Allez, attention, Belalam qui a le ballon également sur le côté gauche avec Baouch. Il a préféré la percussion. Allez, encore un ballon perdu. Et attention à la contre-attaque pour le Shabab Riadi de Belouizdad.